मुबारक हो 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 मुबारक हो। सरदार नबी की सरदार बेटी हज़रत फातिमा ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा का निकाह 2 हिजरी में रजब के महीने में हुआ था। रुखसती 5 महीने बाद अमल में आई। हमारे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की 4 शहजादियाँ थीं, जिसमें सबसे छोटी हज़रत फातिमा ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा थी। हज़रत ज़ैनब का निकाह हज़रत अबुल आस रज़ी अल्लाह ताला अन्हु से हुआ। हज़रत रुक़ैया और उम्मे कुलसूम रज़ी अल्लाह अन्हुमा का निकाह हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु से हुआ, जबकि हज़रत फातिमा ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा का निकाह हज़रत अली करमल्लाहु वजहहु से हुआ। हज़रत खदीजतुल कुबरा रज़ी अल्लाह ताला अन्हा के बतन मुबारक से हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की औलादों में हज़रत ज़हरा सबसे आखिर में पैदा हुई। ये हमारे नबी की लाडली शहजादी थी। हज़रत ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा ख़साइल में हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से मुशाबह थी। हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मुहाजिरीन और अंसार में से चीदा असहाब को मस्जिद में जमा फरमाकर हज़रत अली रज़ी अल्लाह अन्हु और हज़रत फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा का निकाह पढ़ा। और किस तरह ये निकाह हुआ मैं आपके सामने पेश करने लगा हूँ। काश के हमारी रसूमात, हमारी तकरीबात भी हमारे प्यारे नबी अलैहिस्सलातु वस्सलाम की तालीमात के ऐन मुताबिक हो जाएं। इस कलाम को पढ़ने का मकसद हमें अपनी शादी ब्याहों की तकारीब को देखना है कि हम अपने नबी की ज़िंदगी के कितने करीब हैं। मुबारक हो मुबारक हो मुबारक है वो दिन लारे रजब के महीने में निकाह हज़रत ज़हरा हुआ जिस दिन मदीने में। वो ज़हरा वही ज़हरा रसूलुल्लाह की बेटी, वही ज़हरा शहंशाहों के शहंशाह की बेटी। वो कमले ओढ़ने वाले मुजस्सम नूर की दुख्तर, वो अब्दुल्ला की पोती आमना के पूर की दुख्तर। वो खाहर उम्मे कुलसूम और रुक़ैया और ज़ैनब की, वो सब बहनों से छोटी इसीलिए नूरे नजर सबकी। वो कासिम की बहन वो तैयब ताहिर की माँ जाही, जो माँ की गोद में इत्माम नेमत की तरह आई। वही आई नए इफ़्फ़त कसब से खुशनुमा जो हर खदीजा ताहिरा के बतन का एक बेबहा गोहर। वो सुबह नूर चश्मे रहमतुल लिल आलमी ज़हरा, नगीने खातमे तस्कीन खत्मुल मुरसली ज़हरा। वो ज़हरा जो शबी है उसे वह सरकार आली थी, अली से आज उसी ज़हरा की शादी होने वाली थी। मुबारक हो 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 मुबारक हो। मुहाजिर और अंसारे अकाबिर जम्अ थे सारे, उतर आए थे गोया दिन को इस तकरीब में तारे। अली बाइज़ शाने हाशिमी था इनके जुर्मट में, वो माहे आसमाने हाशिमी था उनके जुर्मट में। न कोई बाजगा जा था न कोई शोर हंगामा, न शहनाई न नक्कारा, न दफ्ती और न दम्मामा, न रंगा रंग पोश
شاہ کے، نہ کنگن تھا نہ صحرا تھا، وہی تھے شاہ مردہ اور وہی مردانہ چہرہ تھا۔ رسول اللہ خود موجود تھے محراب مسجد میں، کمی کرتا کوئی پھر کس طرح آداب مسجد میں، رخ شمس و ضحیٰ کی زو سے پرتنویر تھی مسجد، سکون و سادگی کی خوشنما تصویر تھی مسجد، زمین سے آسماں تک بس گئے نغمات روحانی کہ خود قرآن ناطق نے پڑھی آیات قرآنی، ہوا یہ عقد عالی شان معمولی طریقے سے، ہوئے تقسیم خرم غیر معمولی سلیقے سے۔ مبارک ہو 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 مبارک ہو۔ دوم تھا سال ہجری اور ذی الحج کا مہینہ تھا، پیمبر بعد جنگ بدر جا بخشے مدینہ تھا، ارادہ آپ نے اب رخصت زہرا کا فرمایا، محبت سے جناب مرتضیٰ کو پاس بلوایا، بہت احساس تھا در کی ناداری کا ہادی کو، کہا ہے کچھ تمہارے پاس اخراجات شادی کو، کہا یہ ایک مضمون ادق ہے یا رسول اللہ، فقط نام رسول و نام حق ہے یا رسول اللہ، کہا پھر وہ ذرا کیا ہو گئی جو تم نے پائی تھی، جو روزے بدر میں دامے تمہارے ہاتھ آئی تھی، کہاں موجود ہے حضرت نے فرمایا وہ کافی ہے، تم اس کو بیچ ڈالو جو بھی ہاتھ آیا وہ کافی ہے، ذرا بیچی علی نے 480 دراہم میں، بقول شبیلیے مرحوم اس سے بھی بہت کم ہے، تھی شادی فاطمہ کی سادگی کا طرف نظارہ، ولیمہ بھی اسی میں اور اسی میں مہر بھی سارا۔ مبارک ہو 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 مبارک ہو۔ جہز ان کو ملا جو کچھ شہنشاہ دو عالم سے، ملا ہے در سے ہم کو سادگی کا فخر آدم سے، متاع دنیاوی جو حصہ زہرا میں آئی تھی، کھجوری کھردرے سے بان کی ایک چار پائی تھی، مشقت عمر بھر کرنا جو لکھا تھا مقدر میں، ملی تھی چکیاں دو تاکہ آٹا پیس لے گھر میں، گھڑے مٹی کے دو تھے اور ایک چمڑے کا گدا تھا، نہ ایسا خوش نما تھا یہ نہ بزرے بور بہدا تھا، بھرے تھے اس میں روئی کی جگہ پتے کھجوروں کے، یہ وہ سامات جس پر جان و دل قربان حوروں کے، وہ زہرا جن کے گھر تسنیموں کو سر کی تھی ارزانی، ملی تھی مشق ان کو تاکہ خود لایا کرے پانی، ملا تھا فقر و فاقہ ہی مگر اصلی جہیز ان کو، کہ بخشی تھی خدا نے ایک جبین
سجدرزن کو چلی تھی باپ کے گھر سے نبی کی لاڈلی پہنے حیا کی چادر عفت کا جامہ صبر کے گہنے ردائے فقر بھی حاصل تھی توفیق سخاوت بھی کہ ہونا تھا اسے سرتاج خاتونان جنت بھی اسی کی تربیت میں اسوہ تھا یمن و سعادت کا اسی کی گود سے دریا ابلنا تھا شہادت کا وہی غیرت جو مہر خاتمے حق کا نگینا تھی امی کی لاڈلی ہی اس امانت کی امینہ تھی علی المرتضیٰ نے آج تاج حل عطا پایا دلہن کی شکل میں ایک پیکر صدق و وفا پایا پدر کے گھر سے رخصت ہو کے زہرا اپنے گھر آئی توکل کے خزانے دولت مہر و وفا لائی مبارک ہو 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 عشاء پڑھ کر چلا بیٹی کے گھر ہادی زمانے کا در بیت علی پر اذن مانگا اندر آنے کا بے تہذیب امت اذن حاصل کر کے سرور نے ضیا اس گھر کو بخشی زینت محراب و منبر نے بشفقت ساد پانی کا پیالہ ایک منگوایا دعا دم کر کے خود تھوڑا سا پانی نوش فرمایا دیے پانی کے چھینٹے سینہ و بازو حیدر پر یہی پانی رسول اللہ نے چھڑکا پاک دختر پر محبت اور شفقت سے بٹھا کر پاس دونوں کو دعا کی اے خدا یہ عقد آئے راس دونوں کو ہو ان کی نسل یا رب دو جہاں میں خیر کا باعث یہ عقد خیر ہو کونوں مقام خیر کا باعث خدا بندہ انہیں پاکیزہ سے پاکیزہ تر کر دے عمل میں دے اثر ان کے ارادے خیر سے بھر دے دعا کے بعد دختر سے پھر اتنی بات فرما دی کہ میں نے مرد افضل تر سے کر دی ہے تیری شادی ادب سے سر جھکائے سامنے استاد تھے دونوں حیاداری کی ایک زندہ شبیہ ہے سعادت ہے دونوں ستاروں کو ہی اب تک یاد یہ پرکیف نظارہ مرخص اپنے پیاروں سے ہوا اللہ